اكسبسيونيل في الصهد، فغير اختي ما قديناش نقاومو بزز باش كيدوزو النهارات تيخصو ديو في الليل كيكونو سخان بزاف، واخا كيما تيزوقنا خدامه وداكشي ما كتحس بالصعب. فاليوم ان شاء الله باذن الله عندنا بروج جديد في مكان جديد، عندنا حاجه ديفيرون على المره اللي فاتت اللي وريتكم، فبقاو معنا فرجه ممتعه. انا ان شاء الله غنحاول نوريكم كاع داكشي اللي قدرت نوريكم، ما نقدرش نوريكم كلشي اللي نحاولوا ديما نديروا لكم داكشي اللي يقدر نعمل نقدر نستطيع. فرجه ممتعه بقاو معنا. كما قلت لكم البنات انا جيت دوميتاريون، كل ما يخص بالكواكب، كل ما يخص بأي حاجة صراحة دير ليها الشرح ديالها، دير ليها الفوتو تاعها، ديري عندي فيديو. انا نحاول يمكن نعطيكم صورة على كل حاجة، نحاول ناخذ لكم دي فوتو ونحاول ناخذ لكم دي فيديو، فبقاو معنا البنات. هنا دايرين كل حاجة الصورة تاعها ودايرين الشرح ديالها تحت. ندير العلوم الطبيعية. نحاول ما امكن نعطيكم انفورماسيون مع الشرح ديال كل حاجه. turning point oxygen production. شو هذا اللي ما دارش هوني غادا نحرشو عليه الديناصور.
شحال زوينة هاد البلاصة، فنة رائعة صراحة. بزاف معلومات كلينية، دايرين شاشات، كل شاشة فيها تختار نتا اش من كوكب بغيتي تاخد عليه معلومات، مثلا بغيتي زحل، بغيتي كوكب الأرض، بغيتي المريخ، أي حاجة بغيتيها كتمشي كتكليكي فوق هاد الشاشة وكيخرج لك كاع لي دوني، كيخرج لك المعلومات كاملين. هادو هنا هاد الحياطة شفتو دايرين هاد الشكل منجمات فيهم، وكاين في اللور ديالهم كاينين دي زيكرون. حتى تنعرض لكم من مارس اللي طلعت ليه الكره الارضيه في راسو، غيمشي لمارس راه فين ما يدير. انا غناخذ لكم فكره ونقول لكم شنو كاين. موجوده الخدمه تما، والله راه قال لك الدنيا خاويه، اللي بغى يجي لمارس مرحبا. ولا ها هو. But as attractive as this may sound, it is not an absolute criterion. Many natural or artificial objects can also be man-made. Finally, one can always verify if a meteorite contains chemicals. غادا نهضروا دابا، غنمشيو نوريكم لمارس الحجر ديالو اللي طاحوا علينا شي حجيرات راهم عندنا هنايا. When you have a moment, take a look at the Okay. microscope to get there. فوالا. Of course, it is not always that easy. Some meteorites are much more difficult to recognize than others. To identify them, you sometimes need sophisticated equipment to make a more advanced analysis. So there you have it. I hope this short presentation captures the value of studying meteorites. And if by any chance you stumble one day upon something, السيارة جاي من مارس، كل حاجة ولا دات ديالها، امتى طاح، كيكتبوا لك كاع المعلومات عليها، منين جات، كاع المعلومات اللي خاصة. et conséquemment, البنات غادي cette نعطيكم فكرة على différenciation الشيء اللي كاين في هاد الكورس هادو، لا بيطون فيزيال، يعني كيهضروا على الشيت ولا الحجرات اللي طايحين من السما. la coquille ما كنعرفوا correspond بلا كاينين à شهور la طايحين le كيطيحوا في blanc العالم au كامل. manteau et le غنعطيكم jaune فكرة au باغ rouge. اكزومبل هذا Et النيميرو puis, on 1 observe نيميرو 2 les هنا كاينين دي تابليت mêmes كيدونيو ليكسبليكاسيون. باغ اكزومبل بغيت نعرف انا شي حاجه على النيميرو 1 سميتو ونعرف كلشي، كنجي كنكريي هنا كتعطيني لي زانفورماسيون، مثلا هاد الشيتين طاحت من 1964 اش من بلاصه في لا فرانس، كاع لي ديتاي كامله باش الناس كاملين يستافدوا. مثلا ساليت من نيميرو 1 عرفت لي زانفورماسيون، غنمشي نيميرو 2 نفس الشيء. مثلا هذه طاحت في 1932 وكاتبين لك في لا تونيزي، هذه فين جات، كانت في تونس فين طاحت، وجامعين هذا الشيء محافظين عليه باش الناس يستافدوا منه. كاع لي سيونتيفيك اللي محتاجين دي زانفورماسيون كيرجعوا لهذا الشيء، ميم لي ستوديون اللي دايرين السيونس راه كيرجعوا لهذا. كاين مثلا هنايا عندنا شحال من اكزومبل، نيميرو 3 4 5 1 شوف شحال من هذه نيميرو 4 شوف دايره بحال المرصع، بحال الذهب كيبان لك. هذا ماشي بعيد يكون الذهب ولا الله اعلم اش من معدن فيها. وهنا دايرين طابع سميتو فيموس، هنا كاتبين مكتوبه بالانجليزي هذا الشيء. هنا نيميرو مثلا 1 هي في 1947 فاش طاحت هذه فرنسيه. يعني بحال تقولوا هذا متحف صغيور ديال الاحجار الكريمه اللي طايحه من السماء. بغيتي تاخذي معلومه مثلا نيميرو 2 غتمشي تكليك وغادي يخرج لك كلشي. مثلا هذا كانت في فرنسا 1803 نيميرو 2 اللي هي هذه، ها هي نيميرو 2 هذه
غادي طاحت في لافرونس. شوف لكم نيميرو 4. نيميرو 4 شوف تبارك الله قداش كتبان كبيره بزاف. شوف نيميرو 4 هي اللي قلت لكم فيها بحال الذهب. شوف فوالا هنا هذه فين كانت في 1912 يعني عاد الحمايه. حنا ديك الساعه مازال عندنا استعمار. طاحت في اليونايتد ستيت وهم خدوها وداروا ليها عطاوها عنايه وعطاو فيها المعلومات اللي غادي يبقى ارث على ارث اللي جا كيستافد منها. هنا كاينه انزون واحد سيكسيون واحده اخرى فيها كاع لي نيميرو كما كتشوفوا 6 7 8 9 حتى ل 9 كل حاجه وشنو فيها. كاين مازال هنا 9 10 11 12 كاينه هذه تري جولي فريمون تبان رائعه على نيميرو 11. شوف كيف شكلها سبحان الله دايره كيفاش دايره. هذه جايه طاحت من تما نشوف شكلها كيفاش داير. هنا ليكسبليكاسيون ديال كل حاجه. مثلا نيميرو 11 انا نعطيكم من ليها التعليمات من جات 1822. شوف شحال ديال السنين وهي مازال كاينه. هذه كانت في الشيلي من طاحت. وشوف دابا المعلومات اللي بغى ياخذ الاسم ديالها ويرجع للانترنت يقلب راه غادي يلقى بيان سور كاع لي ديسكريبسيون. مي هنا التواجد ديالها راه كاينه في كندا يعني فين حاطين عليها. وكاع هنايا شحال دايرين هاد الستركتور من 1 حتى ل 5 ميم لو 6 ولا ان سيكسيون ديفيرون. فوالا شوف هذا شكلها كيفاش داير. حتى هي نفس الشيء فيها لوغ. هذه مثلا لو نيميرو 2 غتجي هنا غتكتب جوج وكيعطيك مثلا 1992 فاش طاحت هذه فين في الكيب لو نور دو كيبيك. كاين بزاف د الحويجات. تشوفوا معايا هاد الشيت هذه شحال في العمر ديالها متى اكتشفات الكومبوزيسيون ديالها وفين طاحت يعني شمن من طاحت. شوفوا معايا هذا ايشانتيون ديال هاد البرش اللي طاحت شحال في عمرها 3 مليار و700 عام 3 مليار 700 مليون داني. هاي هنا في الكيبيك قلنا كوتي هذا ديال غير لي تراديكسيون. شوفوا معايا تبارك الله ما شاء الله شحال في العمر ديالها باش تكون عند حاجه عندها قيمه بحال هكا 3 مليار 700 مليون داني. شوف كيفاش كتبان. في الكيبيك بس انا واش التخصص ديالي السيونتيفيك انا كنت في الدراسه انا غير كنحاول نعطي واحد المقتطفات من داكشي اللي عرفت اللي شفت هنا. ما عنديش بصراحه ما نقدرش نفيدكم بزاف لان انا ماشي الدومين ديالي السيونتيفيك. فانا غنعطيكم فكره على الناس اللي ديجا في الدومين راه غادي يعرفوا اكثر مني. فهنا كتشوفوا هنا نفس الشيء. شوف شحال ديال اللي متخصص في الشهوب وعارف القيمه ديالهم عارف الثمن ديالهم شحال كيتساووا باش كيتباعوا. راسي شي حاجه اللي ما نقدرش نقول لكم بخير باسكو شي حاجه اللي هي غالي بزاف. فهنا نفس البرانسيپ كيديروا دي طابليت بور دوني دي زيكسبليكاسيون. هاد البلايصه هنايا هاد البلايصه هنا دايرينها بالنسبه للاكسبليكاسيون. اللي شفتو غتشوفوا معايا واحد العرض على الشمس كتجلس هنا كيجي واحد الاكسبليكاسيون ديال كل كوكب مثلا ولا اي حاجه كيشرح لك. كتجلس هنا كيعطيك ديجا انذار باننا غنكونوا مثلا من هنا ل 2 مينيت ولا 3 مينيت وكتكون واحد الضوء كيشعل هنايا وداكشي كيجيو الناس الشمس. راه مازال غنبين لكم الفيديو غادي تشوفوا فيه السيد يشرح لي الدومين ديالو كما كان 5000 سنين ديال السنين والشمس كاينه وهضر على كيفاش خصنا نحافظوا عليها وكيفاش خصنا ما نديروش الزبال وكيفاش ما خصناش نضروا بالبيئه ديالنا. فالميساج اللي غنقول لهادشي هو ان الانسان يحاول يكونطرولي التصرفات ديالو. مثلا وليو ديال غير نرمي كاع مثلا في الزنقه نديرو في بلاصتو. مثلا التلوث بزاف الحوايج اللي كضر بالصحه ديالنا وكضر ماشي بينا حنا فكضر حتى بالكوكب. ودابا راه كاينين دي شيء اللي غنشوفوا في الفيديو ان تنقولوا الثقب الازوني تيجيو من هذاك التلوث ومن داكشي المشاكل اللي كنديرو حنا ما كنحسوا. فهاد البلاصه اللي جلسوا فيها الناس جي سبور ليكسبليكاسيون لان لا بيرسون هنا عطينا سباس باش كيشرح وهنايا كيجلسوا الناس كيسمعوا بيان سور. هنا نفس الشيء دايرين نفس البرانسيپ. فانا جبتكم كاين بزاف د الحوايج. انا جبتكم غير الجهه اللي فيها الشهب يعني الاحجار الكريمه اللي طايحه من السما اللي كاينين بزاف هما دايرين على الكواكب. En 20 secondes, au fond de l'exposition, c'est par ici, approchez. On observe le soleil dans 15, 14, 32, 54, 12, 33, 26, 142, dans 5 secondes, dans 4, dans 3, dans 2, dans 1. Bonjour tout le monde. Vous allez bien?
J'ai apporté un petit livre pour vous autres. Attendez un petit peu. Ah! Bon, je m'appelle Claude et on va regarder le soleil, juste là. Oui. Mais avant, je dois vous dire qu'est-ce que c'est que le soleil. C'est une étoile. Hein? Ça, vous le saviez déjà. Il n'y a rien de nouveau sous le soleil. C'est une étoile que l'on retrouve dans des galaxies. Les galaxies, c'est des rassemblements de milliards d'étoiles. Tiens, ça m'appelle ça. La galaxie du Métocrion. C'est vrai, c'est son nom. Tout ce qui est blanc, là, même ça ici, là, tout ce qui est blanc, là, ce sont des étoiles. Des milliards d'étoiles. Dans chacune des galaxies, il y a au moins 150 à 200 milliards d'étoiles. Notre galaxie, la Voie lactée, c'est son nom. Il y a 200 milliards d'étoiles. Le Soleil n'est pas au centre de la galaxie. C'est pas celle-là. Là. On ne sortira jamais de notre galaxie, c'est impossible. Mais il est à peu près aux 2 tiers, pas partant du centre, à peu près ici. Voilà. Les étoiles, toutes les étoiles que l'on voit la nuit font partie de notre galaxie, la Voie lactée. OK? Le Soleil, c'est une étoile jaune en plein milieu de sa vie. 5 milliards d'années. Il lui en reste encore 5 milliards d'années à vivre. On peut dormir tranquille. Habituellement, le Soleil a des taches solaires. Présentement, il n'y a absolument rien. Il est propre. Le Soleil a un cycle de 11 ans. À tous les 11 ans, il y a plus de taches solaires. Les taches solaires, c'est ça, c'est des petites taches noires que l'on voit sur le Soleil. Minuscules, en fait, c'est la grosseur de la Terre. C'est minuscule, mais c'est... La surface du Soleil, c'est 6000 degrés Celsius. Les taches solaires, c'est les zones un peu plus froides, 4 à 5000 degrés. Chaud là, mais c'est froid. C'est des petites zones, des petits champs magnétiques là, qui partent là, et qui font des protubérances. À chaque fois que vous voyez une protubérance, un jet de gaz comme ça, vous pouvez dire que les taches solaires est en dessous. Hein? Ça part d'un côté, du nord, ça revient au sud, et ça fait des zones un peu plus froides. Bon, présentement, notre Soleil a disparu. Ça, c'est normal. Voilà. Une autre longueur d'onde, on peut apercevoir d'autres détails sur le Soleil. En fait, vous pouvez voir très bien les protubérances sur le côté ici. Là. Vous voyez? Les jets de gaz. C'est pas du feu, le Soleil. Le Soleil, comme toutes les étoiles, c'est des boules d'hydrogène en fusion. Ça ne peut pas être du feu parce qu'il n'y a pas d'air dans l'espace. Donc, ça prend de l'air pour que le feu puisse fonctionner. Alors, c'est de l'hydrogène. C'est des atomes d'hydrogène qui se collent entre eux, qui deviennent de l'hélium, puis là, ça continue pendant des milliards d'années. Puis, selon la masse de l'étoile, ben, il y a différentes morts d'étoiles. Une étoile, ça naît, ça vit, ça meurt. Alors, notre Soleil, il est présentement en plein milieu de sa vie, étoile jaune. Une bébé étoile est bleue, une vieille étoile est rouge. On peut les voir même dans le ciel, là, vous pouvez voir des étoiles plus bleutées, il y en a d'autres plus orangées. Et voilà, les différents phases, différents stades de la vie de l'étoile. Très tranquille, vous voyez, aucune tache. On les verrait, les taches solaires. Ce sont de vraies images prises par le télescope spatial SDO, Solar Dynamic Observatory. Un télescope qui est autour de la Terre, qui pointe toujours le Soleil. Alors, on peut le voir en jaune ou on peut le voir en rouge, comme ça. C'est gros, le Soleil, les étoiles. Les étoiles, c'est toujours plus gros qu'une planète. Je vais vous montrer la planète Terre en comparaison avec notre étoile Soleil, juste pour qu'on puisse avoir une petite idée. Les petites billes noires au bout de mon bâton, là, c'est la Terre. OK? Ici. Hop. La Terre! J'ai perdu la Terre! La Terre est perdue! Elle est partie par terre! Ah! Vous avez vu? Ça, c'est un bel exemple de l'attraction terrestre. Je vais tomber quelque chose, ça. Bon, on va essayer de caler ça un peu mieux, avec une petite comète bleue. Je vais mettre le jaune aussi, ça va aller mieux. Voilà. Donc, la petite bille noire, le bleu, là, qui est tombée par terre, là, ben, voilà. Ça, c'est la grosseur de la Terre, en comparaison au Soleil. On peut percer 109 planètes Terre de large pour faire la largeur du Soleil. 109. 1 300 000 planètes Terre rentrent dans une étoile grosse comme le Soleil. 1 300 000. C'est énorme une étoile. Et vous voyez, quand on voyait les protubérances tantôt, ben,
quand vous voyez une protubérance, une photo de protubérance, dites-vous que c'est au moins 3-4 fois la grosseur de la Terre. Puis on peut voir la protubérance de tantôt. Voilà. Voilà. Donc, vous voyez ici, facilement 2-3 planètes Terre à côté d'une protubérance. Il est chaud au Soleil, 6000 degrés à la surface, à l'intérieur 16 millions de degrés Celsius. C'est des températures qu'on ne peut même pas s'imaginer. Il ne faut pas penser que le réchauffement de la planète présentement, là, les grosses chaleurs torrides que l'on a, c'est le Soleil. Ça n'a rien à voir. Ça n'a rien à voir. C'est vraiment l'activité humaine qui met des gaz à effet de serre à l'intérieur de l'atmosphère. Et ça garde la chaleur du Soleil comme une couverture. Vous savez, quand il y a une couverture nuageuse, la nuit, il fait chaud. Hein? Quand il y a une couverture nuageuse, la chaleur de la journée a été gardée sous une couverture. Quand on dort, puis on a une couverture, il fait chaud en dessous de la couverture. C'est la même chose. On s'entoure d'un beau gros nuage de pollution. La chaleur ne peut plus sortir de cette couverture nuageuse-là. Pas nuageuse, mais des gaz à effet de serre. Et là, ben, ça augmente, vous le savez. On peut arrêter. On peut sauver la planète. Il faut simplement changer nos habitudes de vie. Je dis simplement, mais c'est à peu près la chose la plus difficile à faire. Changer nos habitudes de vie. Oui, arrêtez de faire des feux au bois. Si vous voulez changer votre automobile, visée électrique. Il faut vraiment changer nos habitudes de vie. C'est comme ça qu'on va pouvoir s'en sortir. Le Soleil n'a rien à voir avec l'activité humaine. Il est là depuis 5 milliards d'années. Il y a eu des hauts et des bas sur la Terre, des périodes de changement climatique tout à fait naturelles. Mais depuis une centaine d'années, on s'aperçoit que le CO2 dans l'atmosphère augmente et que la chaleur aussi augmente. C'est carrément lié. Alors voilà, c'était notre étoile Soleil que l'on peut toujours observer. Il faut ne jamais regarder le Soleil. Jamais. Les animaux ne regardent pas le Soleil. Ils ne pensent pas à ça, regarder le Soleil. Donc, on peut regarder le Soleil avec des télescopes spéciaux qui peuvent nous montrer justement le Soleil rouge. Qu'est-ce que je vous ai montré tantôt, là? Bien, il y a des télescopes qui nous montrent exactement ça. Cette longueur d'onde de l'hydrogène, le Soleil qui vaut l'hydrogène. Donc, ça nous permet de voir des détails à la surface et des petites protubérances, s'il y en a. On peut regarder le Soleil avec une paire de jumelles, mais toujours dos au Soleil. Mais toujours dos au Soleil. On ne regarde jamais le Soleil. Voilà, ça complète la petite présentation sur le Soleil. Si vous avez des questions, je suis ici. C'est mon métier d'être ici. Merci beaucoup. Bonne visite au pays d'Orient. Merci. Merci, c'est très gentil. When exposed to the elements for a long period of time, the cross can turn brown and disappear altogether. The second visual characteristic that you can observe is the presence of iron particles, which can be الناس هنا دايرين detected by لكم the use of الميكروسكوب a ودايرين small هنا انواع magnet. ديال الشهب اللي كاينين اي حاجه بغيتي تاخذها كاين 1 2 3 4 5 كتكليكي وكتدور هذا فوالا وكاع وكتجي كتشوف شنو هنا شنو كاين مي بعد زومي بالكاميرا راه ديجا كيبان انا مثلا اخترت نيميرو 1 فوالا نيميرو 2 شفت كيفاش تشونجا نيميرو 2 Here. When you have a moment, take a look on the microscope to get a better view. Of Numéro course, 3 it par isn't exemple. always that easy. Some meteorites are much more difficult to Numéro 3 recognize than شوف شنو others. هذا To identify فوالا them, you من بعد sometimes كاين need ليكسبليكاسيون ديال sophisticated البروفيسور equipment to يعني make it more advanced كنكليكي مثلا في analysis. النيميرو So 3 there you كيجي have هو it. يشرح لي حاجه I hope this short presentation helped you to understand مثلا انا جيت the value اختاريت of نيميرو studying 4 meteorites. And if by any chance you stumble one day upon something that looks like a meteorite, keep it safe and send us photos. I'm sure our team can help you identify it. Until then, keep your head in the stars. النيميرو مثلا نيميرو 4 شوف هنا غيبان لك كاين ديجا نيميرو 4 تشونجا اي حاجه انت بغيتي تختار كتبان لك ديجا تما ثاني حاجه كاين هذا وعاطينك هنا هذا الشهوبه راه تبارك الله كبيره بزاف ماشي صغيره حجره كبيره هذه شوف اش من سنه 1576 كومبو دو سيال يعني دابا 1576 في لونجونتور فين طاحت هذه
وباش من الكومبوزيسيون ديالها انها 90% من الحديد و10% من النيكل. شوف شكلها كيفاش داير. فوالا هانت هذا العيار شتي فوالا عندنا ديجا مكونه من الحديد سبحان الله العظيم ومكونه من النيكل وديجا كاين لو بروفيسور تما راه كيشرح لك كلشي كيعطيك المعلومات. proviennent presque toujours de fragments d'astéroïdes et que la vaste majorité d'entre elles ont une croûte de fusion noire qui est produite par la chaleur dégagée lors de l'entrée dans l'atmosphère. Les particules de هذا fer الناس et des اللي comets, سيانتيفيك عارفين c'est-à-dire يسمى de حنا petits كنحاولوا granuleux مجرد qui se فقط sont نديروا. شوفوا هنايا هذه السايه هنا du système solaire. شفتي Et ça, c'est très intéressant, parce qu'on peut établir plusieurs parallèles entre la formation des météorites et la formation des comètes. Dans un cas comme dans l'autre, le processus débute toujours par هذه هي اللي كبيره دايرينها صغيره ولكن ها هي ناقصها والله ثقيله عرفتي ثقيله يعني سبحان الله انها مكونه بصح من الحديد ومكونه من النيكل ثقيله بزاف. شوف سبحان الله هذه قداش راه واحد مينيموم غتكون لنا واحد 20 كيلو ولا 30 كيلو لان انا صغيره هزيتها جاتني ثقيله بزاف. شوف هذيك باش طاحت سبحان الله وشنو السبب وشنو سبحان الرحمن. À ce moment-là, la chaleur الناس هنايا غادي نبارطاجي معكم واحد البلايصه كاين بعدا هنا تياتر ما هضرتش معكم عليه راه كاين تياتر كاين ما وكاين حتى البلاصه فيها سينما اللي بغى الواحد يدخل يتفرج دايرين افلام ودايرين كلشي. بالنسبه للناس الكبار حنا ما قبلوش لنا باسكو عندنا الدريه صغيره قال لك اللي فيلم سي با بور لي بيبي فلهذا اكتفينا غير لا سورتي هنا غير درنا دويره غير هنا في هادشي اللي لداخل ما قديناش ندخلو. فهنا دايرين بلاصه اسباس بالنسبه للوليدات ولا مثلا عييتي بغيتي مثلا ترتاح بغيتي تقرا بغيتي ترتاح شويه بغيتي مثلا تضحك شويه كاينين عاطيك دي ماغازين كتقراهم. شفتوا هي اسباس كريوزيتي كتجلس هنا في هاد البلايصه. انا غنوريكم شنو كاين بالضبط. فوالا دايرين هنا هذا بلاصه تجلس فيها وفي نفس الوقت كاين كما كنشوفوا دي ماغازين هما محطوطين على راسك تكون عييتي عياو عليك رجليك عياو عليك ما قديتيش مثلا فهمتي عندك الحق مثلا تجي تجلس ترتاح يعني ما كاينش حد اللي غادي يبرزطك. دايرين هاد الكرياسيات عاوتاني هنا سي بوغ لا فامي الوليدات مثلا ماشي غير واحد ملي كيكون الوليدات ديالهم اسباس ديالهم حتى هنا ممكن يجلسوا المغازين اللي حاطين. وهنا كما قلت لكم راه كاين تياتر هاد البلاصه فين تجلس ترتاح تقرا شويه كلشي متوفر يعني سي جيست وسي غراتويت نورمالمون. هذا التياتر الفلوس كاينه غير في بغيتي تفرج فيلم كتخلص 16 دولار اما شي لاخر كلشي سي غراتوي. هادشي كامل البلاصه اللي وريتكم ما خلصنا حتى شي حاجه فابو. انا غنتفرج. السلام عليكم البنات الجميلات ولا غنوريكم هذا الراجل هذا غنتصور معاه. هذا هو الرجل اول واحد مشى للمون اول واحد مشى للقمر. شفتي في سنة 1969 هي ديجا مكتوبة دايرين ليه بلاصة خاصة بيه. هذا وهنا دايرين ليه شوف مكة باش تبان ليكم تبان مقلوبة ديال 1969 وراها هكا 1969 لا بروميير. هذا هو الراجل الاول اللي مشى للقمر في سنه 1969. la première fois sur la lune the fourth step on the moon. voilà اطار الجو اليوم الصراحه كيف ما قلت لكم البنات الجو كان حار بزاف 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 فبمشقه النفس فاش كيدوز عرفتي وكتقول راه غادي ان شاء الله يبرد شويه الحال غادي يبرد شويه الحال ولكن يا دابا عرفتي شحال عندنا راه العشيه هذه وباقا الصهد باقا الحراره داكشي تبارك الله ما شاء الله. ما نعاودش لكم مراكش صافي كنت كتسافر كيف ما تقولوا لها نتوما. فانا كيف ما هذه هي لونطري ديالو حنا ديجا سالينا الفلوق الاول اللي كان عندنا فنبارطاجي معكم شي حويجات هنا كاينين في الطريق باش تشوفوا. لكن البلاصه اللي كانت نورمالمون جايه على قبلها كاينه فيها البني كيعاودوا فيها اصلاحات وداكشي فهداك الشيء علاش دخلنا
في بلايص اخرين. كاين الله ما يتشاف، كاين الجديد ديما، كاين الجديد ان شاء الله. ديما ان شاء الله غنكونوا على حال حسن الظن، ما تخافوش. غير مسألة وقت فقط. راكم كيف ما قلت لكم النهار الاول، نقطة كيحمل الواد. فالانسان غير يصبر، الصبر لما كانش ما كاين والو. الانسان طفو كيضيع.